کیا حال ہے؟ بس ٹھیک ہو، خوش ہو؟ دکان ساری ݙکھال کرو۔ دعا، اللہ دی۔ دعا، اللہ دی رحمت۔ تساں ٹھیک ہو، خوش ہو؟ عابد حسین، کیا حال ہے نا؟ ٹھیک ہے، خوش ہے، ہر دن تکڑے۔ انشاءاللہ تربیت کی۔ تروکڑے ملے کہیں تے والا اڄ ملے ہے نا؟ کتھاں کم کر رہے ہیں؟ اچھا، اچھا۔ استاد جی، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ہر تکڑے ہو؟ کیویں چلدی پئی گزران اڄ کل؟ گزران بس چلدی پئی۔ دیوار بݨ ویندی ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نصیب مل ڳئے۔ تساں انہیں کنے چنڳے ہیوے مارکا، جیڑھے او بھٹھے تے کھڑن نا، کھڈے مریندے۔ جی، جی۔ ہاں، او شودے وݙی محنت کریندے کھڑن، تیکوں پتہ نہیں شاید۔ اور او محنت ہے جیڑھے بندہ وقت کنے پہلے ٻڈھا تھی ویندا ہے۔ اوندے اعضا جواب ݙے ویندن۔ اوندی زندگی جیڑھی، او مثلاً او اگر 50 سال جیوݨی ہے تو 25 جیندے، 25 ختم تھی ویندی ہے۔ کیوں جو او کم اتنا سخت ہے۔ سخت کم ہے۔ میں انہاں کوں ہݨ مشورہ ݙے آیا۔ میں کہیا، تساں ریڑھا لا چھوڑو، کھلوݨے آلی ریڑھی لا چھوڑو، کتھائیں چھولے لا چھوڑو، کتھائیں چاول لا چھوڑو۔ کوئی نہ کوئی نکا نکا کم کرو تساں۔ اے تو تہاݙی زندگی سارے نکے نکے ٻال کے تساں رل ویسو۔ اچھی ڳالھ ہے سئیں۔ ایویں نا سئیں؟ بالکل۔ میرے ناظرین، اے تساں ݙیہدے پئے استاد دے کم، اے ݙیکھو ول، اے کیا کرن ساݙے نال حشر اڄ۔ استاد اے پکڑے نا تہاکوں ڳیا۔ سیٹ کر دو۔ ہاں، چھوٹی نہیں کرنی۔ سیٹ کر دو۔ ہݨ 4 منٹ تھی نہ ڳئے ہوسن۔ ݙسدی پئی ہے نا بھرا؟ ہاں۔ اپݨا سامان بنا، سوہݨا سوہݨا۔ ہاں، والا سامان تو پھر کھڑا۔ آخری منٹ میں کریسوں۔ اے وی آپ تساں فن ہے۔ جی۔ اے جیڑھا اے فن ہے۔ بالکل۔ اے ݙیکھ ہݨ اے اپݨا اتنا عزت نال کھڑن سارا جی۔ سجھ کنے لکے کھڑن، سردی، گرمی، ہر شے کنے محفوظ، اپݨا کم فن کریندے کھڑن۔ بالکل۔ شام دا گھٹ توں گھٹ 2، 3 ہزار کما کے آرام نال گھر ویندن۔ اچھا فن ہے، اچھا فن ہے۔ جی۔ اے ہنر ہے، ہنر۔ محنت ہے۔ محنت ہے جی، محنت ہے، ہتھیں دی محنت ہے، بالکل۔ اے وی مزدوری ہے، لیکن اے باعزت مزدوری ہے۔ گاڑی ساری کو تو ٹھیک ہے۔ گاڑی ساری عذاب ہے جی۔ پھیرݨا نہ، ہاں، کیمرہ اتھائیں رکھݨا، سدھا سدھا بیٹا۔ پھیرݨا نہیں۔ مزدور تازی مزدوری کر کے رکھݨے۔ ہاں۔ میرے گھر دا ککڑ ہک بیمار، ہک بیمار تے کمی نہیں۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ چلو، سب کچھ آپ سن۔ عابد حسین۔ جی۔ ٹھیک ہے۔ سیٹ تیݙی صاف ہووے۔ چاچا عابد کوں چاڑھݨے ہیں نیٹ تے۔ سیٹ صاف ہے، تصویر صاف ہووے۔